Бародарои азиз ва гиромӣ, таи чанд ҷумъа мешавад мо атрофи дуюм ёри пайғамбари Худо ҳазрати Умар разияллоҳу анҳу суҳбат дорем. Худо раҳмат кунад Умара. Ҳабиби Худо диндории Умарро баҳо медиҳад, сифати Умарро мекунад. Шаби хоб будам, пайғамбари Худо мегӯяд, дар хобам хоби пайғамбари Худо ҳақ буданд. Дар шаби хобам тамоми мардумро бар ман намоиш доданд ва тамоми умматум назар мекардам ва ҳар як уммати ман курта доштанд. Баъзе аз уммат ман нигоҳ мекунам, куртаҳои эшон дарозишон то рости синаҳошон ҳаст. Баъзе аз умматамро нигоҳ мекунам, дарозаи куртаҳошон аз сина ҳам болотар аст. Нороҳат шудам, пайғамбари Худо мегӯяд, зеро ҳадди курта бояд ки то буҷулаки по бошад. Ман ин гуна куртаҳоро дар вуҷуди умматам дидам, хеле нороҳат шудам. Ва уриза алайя Умар ибн алхаттоб. Ҳабиби Худо мегӯяд, ҳамон шаби хобум ба ногоҳ мегӯяд, дар байни ин мардум Умарро дидам, Умар ибн алхаттобро дидам. Ин хобро дар байн пеши Умар ва асҳоб ҳикоя дорад пайғамбари Худо. Умарро мебинам ва алайҳи қамисун, ваям куртае дошт, яҷурруҳу, локин бо замин кашида мерафт. Ин қадар куртаи дароз доштанд. Қолу фама аввалта ё расулаллоҳ. Пурсон кардем, ай ҳабиби Худо, барои мо таъбири хоб кун, ин хоб чӣ маъне дорад? Барои чӣ баъзе инсонҳо куртаҳои то рости сина доранд ё аз ӯ боло доранд, локин Умар куртае дорад ки ба замин кашида меравад? Чӣ маъне дорад? Ҷавоби ҳабиби Худо ин буд: фақол аддин. Ҳабиби Худо гуфт, таъбири ин хоб ин аст ки дини Умар дини мукаммал аст, имони Умар имони мукаммал аст. Ин дарозаи курта далолат ба диндории Умар мекунад, ин дарозаи курта далолат ба имондории Умар мекунад. Ин ҳам башорате буд аз ҷониби пайғамбари Худо барои мукаммал будан, барои мукаммал будани имони ӯ, дини ӯ. Ҳабиби Худо гувоҳӣ доданд, шаҳодат доданд дар байни тамоми мардуми мусалмон. Бародарои азиз ва гиромӣ, агар мо мардум замоне ки хоби пайғамбари Худоро биёяд, мо ва шумо санҷише мегузаронем. Албатта ин хоби пайғамбари Худо дар ҳаққи Умар ин ҳақ буд, он дин буд ки Умар бо ин қадар шароит, бо ин қадар ҳукмронӣ такаббурӣ надоштанд. Бибин, ин қадар шарафе ки Умар доштанд, ин қадар моликияту ин қадар ҳокимияте ки дар зери тасарруфи Умар буд, локин Умар одами бо тавозӯъ буд, одами хоксор буд, одами оддӣ буданд, одаме буданд ки бо ин қадар бузургӣ аз хати кашидаи Парвардигор ва ҳабиби ӯ бероҳ намерафтанд. Умар разияллоҳу анҳу сабаби диндории ӯ буд, сабаби имондории ӯ буд ки мегуфт, худ мегуфт, ин аз суханҳои гӯҳарбори ҳазрати Умар аст: алабд иза тавазаа лиллаҳ рафаа аллоҳу ҳикматаҳу. Ин сухани ҳазрати Умар буд ки тамоми мардуми мусалмон имрӯз суханронии ӯро гӯш меандозанд, суханҳои ӯро якояк мисанҷанд ки Умар чӣ мегӯяд. Ҳазрати Умар гуфтанд, ҳар вақтое ки бандаи Худо тавозӯъ мекунад, вақте бандаи Худо хоксорӣ аз барои Худо мекунад, Аллоҳ дониши ӯро баланд мегардонад, Аллоҳ шарафи ӯро баланд мегардонад. Вақте ки бандаи Худо агар عادی باشد، خاکسار باشد، با تواضع باشد. تواضع ز گردن فرازان نکوست، گدا گر تواضع کند خوی اوست. حضرت بیدل میگوید همین گوییم که تواضع، خاکساری، عادی گشتن، عادی بودن، خاکسار بودن آدم دولتدار میزیبد، آدم منصبدار میزیبد، آدم پولدار و آدم حکومتدار میزیبد. اگر آدم عادی بی پول کمبغل اگر تواضع کند، این همیشه فعل او هست، او همیشه با تواضع است. تواضع و خاکساری فقط خاصه آدمای منصبدار است، آدمای گوییم که دولتدار است، آدمایی که نفوذ دارند، قدر دارند. اینها اگر تواضع کنند، اینها را تواضع میزیبد. سخنرانی حضرت بود که کسی که اگر تواضع از برای خدا میکند، خاکساری میکند، بازمی آن که همه شرایط او دارا هست، از همه شرایط وی تأمین است، خداوند دانش او را می افزاید، خداوند باز منزلت او را بالا می بردارد. خدا حضرت عمر رحمت کنه. برادرای عزیز، به خدا قسم من حکایه های ایشانه وقتی که در نزد کتابخانه خودم میخوانم، به خدا قسم گفتی همون صاحب کتاب که تواضعی که حضرت عمر داشت عقل بشریت نمیگیرد، عقل ما نمیگیرد که این عملهایی که عمر انجام میدهد انسان وی انجام داده تواند. بازم آن که وی در خلافت نشسته بود، بازم آن که وی در کرسی شاهی نشسته بود، لکن کارهای را انجام میداد که عادی ترین مردم ما وی انجام داده نمیتواند، آدم پسترین ما این عمل انجام داده نمیتواند. حضرت آنقدر عادی بودن که چی میگفت؟ لولا فلان لهلک العمر، اگر فلانی نمیشد عمر هلاک میشد. ببین فقط دیگرها را برتری میداد، دیگرها را صفت میکرد، خودش دائم پس میزد. ببین لولا فلان، اگر فلانی نمیشد عمر هلاک میشد. ببین حتی حضرت آنقدر خاکسار بودن که میگفتند کسی که میخواهد که از علم قرآن تماس گیرد به ابی ابن کعب مراجعت کند، وی قرآن خوب میداند. کسی که میخواهد حلال از حرام فهمد به معاذ ابن جبل مراجعت کند. کسی میخواهد که اگر علم میراث فهمد به زید ابن ثابت مراجعت کند. برای کسی مال از بیت المال در کار باشد به عمر ابن الخطاب مراجعت کند. ببین عمر خدا رحمتش کند علم قرآن نمیدانست، آیا علم میراث نمیدانست، آیا حلال از حرام جدا نمیکرد؟ میکرد، لکن اونها را از خودش برتر میدانست، اونها را از خودش بالاتر میدانست. در یک سخنرانیش وقتی که یک لولا معاذ لهلک عمر ابن الخطاب گفت، در یک سخنرانیش بالای منبر برآمد. حضرت شاه بودن، خدا رحمتشان کند، بازم شاه بودن، بازم منصب داشتن، بازم تمام حاکمیت در زیر دستش بودن، از خدا میترسید، 5 وقت نمازش ادا میکرد، از مسجد بیرون نمیشد. حضرت برآمد بالای منبر و گفت اگر معاذ ابن جبل نمیشد عمر هر آینه هلاک میشد. گفتن چگونه ای عمر؟ گفتن این چی قصه باشد؟ گفت بار من زن زنا کرد، زن زنا کرد، ما حکم به سنگسار دادیم. حضرت عمر میگوید ببین زن زنا کرد، ما حکم به سنگسار او را صادر کردیم. حضرت عمر در حکم کردن عدل داشتن، عدالت داشتن. چیزی که خداوند در راست زناکار میگفت حکمش میکرد، چیزی در راست عرقنوش میگفت حکم میکرد، چیزی که در راست جنایت در نزد خدا باشد حتمی حضرت عمر از روی عدل، از روی قرآن، از روی احادیث های رسول اکرم حکم میکردند. در حکم کردن تقبازی نمیکردند، در حکم کردن مبلغ نمی گرفتند، در حکم کردن نمی گفت این بچه دادرم هست، این بچه عمکیم است، این بچه تقایم است، این همصنفم است، این همسایم است. نه والله که در قصه هاش میگذرد تماما خاطر یگان بنده خدا را نمیدید، فقط قانون بالای او جاری میکرد. پاره را برای خود والله که از پاره میترسید، زیرا که رسول اکرم حدیثش حضرت عمر نمیگذاشت که به پاره نزدیک شود. الراشی و المرتشی فی النار، پاره گیرنده و پاره دهنده هر دو در آتش دوزخند. این سخن پیغمبر خدا عمر تماما نمیگذاشت که به سوی خیش و تباربازی و به سوی گویم پاره گیری نزدیک شود. هیچ وقت این سخن خدا و پیغمبر او را نمیگذاشت که به این نزدیک شود. حتی در قصه ها می آید که باره ابو موسی اشعری رضی الله عنه صحابه جلیل القدر پیغمبر بودند. شما تماشا کنید وقتی که بار حضرت عمر خانهش می آید، به خانه خود داخل می شود، نگاه میکند عاتکه زنش، نام زنش عاتکه بودند، عاتکه زنش بالا یک جای نمازی نو نماز میخواند. حیرت دمان گفت، عاتکه گفت این جای نماز از کجا در خانه ما مهمان شد؟ در خانه ما این مالی نو است، اینو کی آورد؟ عائلش تبسم کنان گفت عمر گفت این ابو موسی اشعری آورد، گفت هدیه برای خانه ما و شما آورد. حضرت عمر جای نماز پیچاندند و در سر زنش زدند، گفتند ابو موسی اشعری را حاضر کنید. ابو موسی اشعری آن زمان وزیر دفاع بود، میدانید مینیستر ابرانه بود، در مصر در بصره بود، لشکر کلان داشت. وقتی وی گفتن عمر تو را فریاد دارد، به خدا قسم کلی جسمش می جنبید، می ترسید عمر برای من چیکار داشته باشد. گفت وقتی که ابو موسی اشعری را حاضر کردن، گفت این چی بود در خانه من آوردی؟ گفت هدیه بود، جای نماز است، هدیه آوردم بالای او، شما خدا را عبادت کنید. گفت به چی خاطر خانه عمر آوردی؟ چرا اینقدر مسلمان فقیر و نادار وجود دارد خانه او نبردی، لکن خانه عمر آوردی، به چی خاطر آوردی؟ من هدیه تو را قبول ندارم. و جای نماز میگوید در سر ابو موسی اشعری زد، گفت قسم به خدا، گفت از همین روز اعتبارا تو در این وظیفت کار نمیکنی، گفت تو از وظیفت آزاد. گفت برای خانه عمر، گفت جای نیافتی، جای نیافتی که هدیه را بیاری، گفت خانه عمر آوردی. ببین آیسته آیسته وای میدانید که از هدیه آدم آیسته آیسته وقتی شفته مال می شود، وقتی وجودش به مال عاشق می شود، عاقبت وای ملک خراب میکند. این سیر و سودا را حضرت عمر می دانستند. به این خاطر در حکمرانی نه هدیه قبول میکردند، عدالت داشتند، تماما پروای هیچ کس نداشتند. والله که قانون خدا را بالای فرزندای خودش جاری کرده بود. بیایید من برای شما، برای آنکه شما باوری حاصل کنید که عمر حکمرانیش از روی خط کشیده خدا و پیغمبر بود، ابو شحمه فرزندش، او عبدالرحمن نام داشت، لقب داشت به نام ابو شحمه. این ابو شحمه در مصر زندگی میکرد، در مصر حیات به سر میبرد. وقتی ابو شحمه همراه برادرزاده عمر، ببینید برادرزادهش ابن مزعون، قدامه ابن مزعون، وقتی که عرق نوشی کردن، والی مصر عمرو ابن العاص بود. وقتی آوازه آمد که بچه امیر المؤمنین عمر عرق نوشیده است، والی مصر بود، میر شهر بود، فریاد زد بچه حضرت عمر، گفت این کار با برادرزاده خودت کردی؟ گفت بله کردم و آمدم به خاطر که حد شراب نوشی را بالای من جاری کنی. عمرو ابن العاص خاطر پدر این دیده، خاطر عمر را دیده، در داخل خانه در آورده، با طریق پنهانی بالای فرزند امیر المؤمنین حد شراب جاری کردند، او را حد زدند تا که مردم نبینند. این خبر آهسته آهسته به گوش عمر آمد رسید. حضرت عمر بسیار ناراحت شدند، گفتند این میر شهر، این والی مصر چگونه به من کار کرده میتواند، زمانی که قانون خدا را چه نسبت فرزند من باشد چه غیر او باشد ویران میکند. در حال یک نامه نویسان به عمرو ابن العاص که زمانی که این مکتوب به تو میرسد، فرزند من را همراه برادرزاده‌ام به مدینه ارسال کن، روانشان کن. وقتی مکتوب عمرو ابن العاص گرفت، البته مکتوبهای حضرت عمر بسیار به سیاست نویسانده میشد، وقتی گرفت Сиёсати Умар ӯро фаро гирифт. Дар ҳол фарзанди ҳазрати Умар фарёд зад ҳамроҳи бародарзодааш Қудома ибни Мазъун, гуфт падари ту мактуб равон кардааст ки ман шуморо ба назди падарат равон кунам. Абу Шаҳма мегӯяд он чунон гиря карда пеши волии Мисрда, гуфтанд ба Худо қасам, гуфтанд ба ғайри ҷазо додан дигар ҳеҷ кор надорад Умар. Ман медонам ки ӯ болои ман боз ҳадда ҷорӣ мекунад, ина дили ман гу гувоҳӣ медиҳад. Вақте фарзандаш омад назди ҳуҷраи падараш, назди ҷои кории падараш, ҷойе ки падараш менишаст ва ҳукумати мусалмонҳоро пешбарӣ мекард, дар назди дарвозаи Умар 3 рӯз меистад, қабулаш намесозад. 3 рӯз. Ин адолатро бубинед. Бубинед, бовар кунед, фарзанди мо ва шумо берун мебарояд, камтар ҳаво сард бошад, давида аз дунболи ӯ меравем ки даруни хона даро ки як меҳрубонӣ мекардед. Мақсад фақат ғамхории дунёшона мекунем, ғамхории охиратшона намекунем. Ҳазрати Умар 3 рӯз фарзандша пушти дар қабул намесозад. 3 рӯз. Дар асл ҳақиқат дошт. Боре мегӯяд Ҳасану Ҳусейн, оли ман ин қиссаро инҷа гузорам, як қисса ёдам омад. Ҳасану Ҳусейн набераҳои пайғамбари Худо боре меоянд барои чӣ коре назди ҳазрати Умар меоянд. Меоянд ки Абдулло бачаи ҳазрати Умар, Абдуллои ибни Умар назди дарвозаи падараш истодагӣ дар навбат истодааст. Кай падараш вай қабул мекунад? Адолатро бубинем, бародарои азиз, бо як чашм нигоҳ кардани тамоми мардумро бубинем. Нобаста фарзандаш аст, бачаи ҳамсояш аст, хешу табор фарқе надорад. Дар навбат меистодад. Ҳасан Ҳусейн омаданд ки Умар, ҳазрати Абдулло ибни Умар дар навбат истодааст. Дар ҳол мегӯяд аз унҷа пас гаштанд. Пас гаштанд, ба хонашон меомаданд. Ҳазрати Умар ки як утоқи оддӣ доштанд, мегӯяд аз тиреза нигоҳ карданд ки Ҳасану Ҳусейн, ин нури чашмони пайғамбари Худо, ба сӯи хона рафта истоданд. Фарёдшон зад, назди ман биёед. Гуфт куҷо меравед? Гуфт омадем ки инҷа Умар Абдулло фарзанди шумо дар навбат аст. Мо фикр кардем ки шумо ягон машғулияти муҳиме дорем ки бачаи шумо дар навбат аст. Аз ин хотир гуфтем фардо меоем. Гуфт Ҳасан ё Ҳусейн, Худо шуморо раҳмату мағфират кунад. Оё Абдулло бачаи ман, гуфт, дар қадру қимат ба шумо баробар аст? Овай дар қадру қимат ба шумо баробар нест. Гуфт барои шумо, гуфт, набераҳои пайғамбар навбат вуҷуд надорад. Гуфт шумо набераҳои пайғамбар ҳастед. Барои бачаи ман, гуфт, навбат лозим аст. Барои бачаи бародарзодам навбат лозим аст. Барои хешу табори ман дар навбат истодан зарур аст. Лекин барои шумо авлоди пайғамбар навбат истодан зарурат надорад. Шумо дар дараҷаву қадр аз авлоду аҷдоди ман болотар ҳастед. Бубин, ин сухани ҳазрати Умар назди ҳазрати имом Ҳусейну назди ҳазрати имом Ҳасан буд. Ҳатто ки маош муайян кард, ҳазрати Умар маош муайян мекунад. Бубин, маош медиҳад барои имом Ҳасан 1000 динор, барои имом Ҳусейн 1000 динор, барои бачаи худаш Абдулло 500 динор ҷудо карданд. Ҳазрати Абдулло гуфтанд, падар, гуфтанд, ман ку ҳаққи гап задан дар пеши ту надорам, лекин вақте ки ман ҷиҳод мерафтам дар давраҳои Расули Акрам, охи Ҳасан ва Ҳусейн хурд буданд, инҳо дар ягон ҷиҳод иштирок накарданд, барои чӣ онҳоро 1000 динор медиҳӣ, маро 500 динор медиҳӣ? Гуфт бачам хомӯш шав. Гуфт қасам ба Худо, ту, гуфт, дар ин ҷумла гунаҳкор шудӣ. Оё ту, гуфт, мисли имом Ҳасан ва имом Ҳусейн падар дорӣ? Бубин, Алиро дар назар доштанд, Алиро аз худаш афзал доштанд. Гуфтанд оё ту мисли имом Ҳасан ва имом Ҳусейн падар дорӣ? Ту медонӣ падари ӯ Али аст, медонӣ вай домоди пайғамбари Худо ҳаст. Оё падари ту дар шараф қадр ба Али баробар мешавад? Оё, гуфт, ту мисли имом Ҳасан ва имом Ҳусейн модар дорӣ? Вай Фотима аст, гуфт, вай духтари пайғамбар буд, пайғамбар вая дӯст медошт. Ту мисли, гуфт, Худайҷаи Кубро ки барои ин набераҳои пайғамбар ҳамчун як мома мешаванд, оё ту мисли вай мома дорӣ? Аз ҳама авлотару болотар медонӣ имом Ҳасан ва имом Ҳусайн бобо доранд, номи ӯ Муҳаммад аст саллаллоҳу алайҳи васаллам. Оё ту, гуфт, ба инҳо ифтихор намекунӣ? Гуфт ту медонӣ ту дар шаъни кӣ гап зада истодаӣ? ҳазрат аз фарзандҳои худ авлоди пайғамбари худо را بالا میدانستند. از این خاطر بچه ابو شحمه 3 روز نزد دروازه پدر در نوبت می ایستاید. وقتی که او را قبول کرد، حضرت عمر تماما تبسم بالای فرزندش نداشت، قهر و غضب او را فرا گرفت. گفت چیکار کردی؟ عرق نوشیدی؟ گفت بله عرق نوشیدم، لکن عمرو ابن العاص بالای ما حد جاری کرد. گفت چگونه حد جاری کرد؟ برای چی موی سری تو تراشده نشده است؟ برای چی مردم ندید که تو حد شراب میزنم بر تو؟ چرا مردم ندید؟ از این خاطر عبدالرحمن ابن عوف میگوید من نزد حضرت عمر بودم، گفتم عمر خدا تو را مغفرت کند، خدا عدالت تو را بالاتر کند. و یک بار حد شراب خورده است، یک بار دره را دیده است، دویم باره بالای او دره را گفت جاری نکن. گفت اگر این جنایت فرزند خود من پوشیده نگه دارم، این سنت می شود برای تمام رهبریت. به این خاطر من این گفت در بین مردم دره میزنم. خود حضرت میگوید آسینا را بالا کردند، تمام مردم فریاد زدند، همراه برادرزاده خود فرزند خود دره میزدند. فرزندش میگفت، پدر میگفت قسم به خدا سلامتیم خوب نیست، برای من مهلت ده تا کمی سلامتیم درست شود. حضرت گفتم برای عرق نوشیدن سلامتی داشتی؟ برای عرق نوشیدن از خدا نترسیدی؟ اینجا عذر خودت بیان میکنی. وقتی دره را میگد بالای فرزندش جاری کردن، از درد این دره زدن یک ماه بعد فرزندش از دنیا گذشتن. لیکن قانون خدا را نشکستن، قانون اسلام را نشکستن، عدالت را جاری کردن. ببینید این زنم قصه ما در زن بود. لولا معاذ لهلک العمر ابن الخطاب. اگر معاذ ابن جبل نمیشد، عمر هلاک میشد. زنی را حکم کردن. تواضع را ببینیم برادرای عزیز، این از تواضع حضرت عمر است، این از خاکساری های حضرت عمر است. وقتی که زنی را حکم به سنگسار داد، زنا کرده بود، حضرت معاذ دوان آمد. عمر گفت این حکم تا بیکاره کن. گفت چرا؟ گفت این زن حامله دار است. تو میدانی که اگر زنی که حامله دار باشد، تا اگر وضع حمل نشود، تا اگر فرزند تولد نشود، بالای او سنگسار کردن ممکن نیست، زیرا که ضرر در فرزند او میشود. کی جواب میگوید؟ شما تواضع حضرت عمر از حکمش گشتند. اینم قدرت در کار از فرمان خود. آلی بعضی از ما و شما یک فتوا میدیم، فتوای نادرست هم که باشد، وقتی در بین مردم اعلانش کرده باشیم، نادرست هم که باشد، به خاطر که ما را نگویند که این نادان است، نافهم است، این خطا کرده است، از فتوا ما نمیگردیم. بگذار وای ضرری در جامعه هم که رساند، لکن ما قدر خودمان را پس نمیکنیم. حضرت عمر از فتوای خود چیکار کرد؟ حکم برآورد که اگر معاذ نمیشد، هر آینه عمر هلاک میشد. و این سنگسار از بالای این زنی حامله دار بیرون کردن. بار دیگر چی گفتن؟ بار دیگر گفتن لولا علی لهلک عمر ابن الخطاب. اگر برادرم حضرت علی نمیشد، عمر هلاک میشدن. این چی معنی دارد؟ بار زنی را میگوید باز بایم دستی به زنا زد. حضرت حکم کردند که باید سنگسار کنید در پیش چشم مردم. وقتی که حکم صادر شد، زن حاضر کردند. حضرت علی میگوید دوان به نزد حضرت عمر آمدند، گفتند عمر، گفتند این زنی که تو حکم به سنگسار کردی، این اول این که وی عقل ندارد، وی دیوانه هست. گفتند اگر زنی که دیوانه باشد، بالای او حکم جاری کردن این عین بی‌عدالتی است و در شما گناهکار میشوین. حضرت عمر درو از حکمش گشتند، درو از حکمش گشتند. گفتند اگر عمر نمیشد، هر آینه حضرت عمر چیکار میکردن؟ هلاک میشدن. برادرای عزیز و گرامی، ببینین تواضع حضرت عمر را ببینین. با این قدر اینجا یک جای عجیبش همین است، با این قدر مال و ملک، با این قدر حاکمیت، با این قدر منصب بلند، حضرت تواضع داشتند، آدم خاکسار بودند. بیایید ما و شما در برابر بعضی از مردم خودمان یا مردم بیرون از خودمان عملهای حضرت عمر رضی الله عنه را مقایسه کنیم. در ما و شما اگر ذره، اگر برادرای ما و شما صاحب یک جا و یک جا و مکان و صاحب یک کمتر شرایط خوب شوند، قسم به خدا اگر در وجود او ذره از تواضع را نمیبینی، الله که راه گردیش دیگر میشود. حتی راه گردیش را ببینین، ولی بعضی تکبرها را ببینین، وقتی راه میگردن اون از حساب تکبری هست، از حساب که همه شرایط های خود خوب که میبیند فکر میکند تمام عالم و تمام قوه و قدرت در دست اوست. لیکن برادر عزیز گرامی، به خدا قسم تو هیچ قدرت و هیچ قوت نداری، هیچ قدرت و هیچ قوت نداری. حضرت مولوی جنون خدا رحمتش کند میگوید مکن از کبر دعوای کلانی، مکن از کبر دعوای کلانی، یقین پوسیده مشت و استغانی. ای انسان عاقبت میپوسی، عاقبت به منزله یک مشت خاک میشوی. به چی تکبری میکنی؟ بکن امروز فکر کار پخته که فردا میبرند در روی تخته. تو امروز فکر پخته را انجام ده، امروز کارات پخته کن که فردا تو را بالای تخته بار میکنند. چی باشد نفع مال و سیم و اسباب که بگذاری کنی اندر لحد خواب. با آن چیزایی که تو امروز افتخار داری، با آن مال و ملک که تو افتخار داری، همگیش اینجا پدرود میگویی، همگیش اینجا میسپاری و با یک کفن وارد قبر میشوی. حضرت در آخر گفتند ز تو عاجزتر مظلومتر نیست، دریغا که تو را از خود خبر نیست. افسوس که تو خبری خود نداری. به خدا میگوید از تو در عاجزتر، از تو در مظلومتر نیست. برادرای عزیز و گرامی، خداوند در قرآن در سوره اسراء میگوید ولا تمشی فی الارض مرحا. ببینید من از سوره لقمان مثال نآوردم، حضرت لقمان بچه‌ش هم این سخن گفته بود ولا تسعر خدک للناس ولا تمشی فی الارض مرحا. حضرت لقمان اول بچه‌ش چی گفت؟ فرزندم گفت هرچی صاحب دولت و منصب میشوی، هرچی اگر شرف قدرت بلندم کی شود، بالای مردم با چهره ترش نگاه نکن، همیشه در چهره خود تبسم داشته باشی، بنده های خدا را خوب قبول کن. گفتن ولا تمشی فی الارض مرحا، در بالای زمین خدا خرامان خرامان راه نکن. مقصد تکبرانه، کتف جنباندن، میان جنباندن، خواب دستها را گویم که هر زیل کردن مثل تکبران، این چنین راه نره. در دیگر آیت قرآن ببین تکبران چی میگوید خدا؟ ولا تمشی فی الارض مرحا. خدا میگد ای بنده عاجز، ای بنده مظلوم، قسم به عظمتیم اگر خواهم عادی ترین ملائکه را امر میکنم که مینه سر همین بنده مرا گیج کن، یک ساعت پس تو دیوانه قد کوچه میشوی، یک ساعت پس تو یک دیوانه در قد کوچه میشوی. قسم به خدا، قسم به عظمتی پروردگار میگوید تعز من تشا و تذل من تشا. من هستم که عزت میتم، من هستم که خار میکنم. تؤتی الملک من تشا و تنزع ملک ممن تشا. من هستم که به تو مال دادم، من هستم برای تو آن ماشین های ملایم دادم، من برای تو اون خانه های بلند آشیانه را ساختم، من برای تو قدر و قیمت دادم، لیکن من هستم آن خدایی که همیشه زنده این مال و ملک از بالای سر تو کنده میگیرم. من هستم آن پروردگار. ببین خداوند خطاب میکنه برای بندگانش. من هستم آن خدایی که قسم به بزرگیم امر میکنه ملائکه را در خون تو یک عادی ترین میکروب میپرتاید، عمرباد سپید خواب میکنی در جاگه خوابت. من هستم آن پروردگار. تو چی هستی؟ تو عاجزترین بنده من هستی. تو به چی افتخار داری؟ چی داری تو؟ از تو در بزرگها کجا شدن؟ کجا دستند؟ اینقدر پادشاه ها و اینقدر ملکدارا و اینقدر پولدارا امروز در کجا هستند؟ عبرت نمیگیری. خدا رحمت کند عمر خیام چی میگوید؟ مرغ دیدم نشسته در باره توس. تماشا کن، مرغ دیدم نشسته در باره توس، کنگره توس، کنگره های بلند بلند که در ایران وجود دارد، در پیش نهاده کله کیکاووس. این مرغ در پیشش کله کیکاووس گذاشته بود. کله کیکاووس شما میدانید. Кайковус ин баъди сулолаи Сосониён, ин аз сулолаи Сосониён буд. Баъди Анушервон давлат ба инҳо расид ки кай ин лақабе буд дар подшоҳои Эрон мегузоштанд. Қайсар лақабе буд ки дар подшоҳои Рум мегузоштанд. Ин Кайковус буду Кайкобод буду ино подшоҳое буданд. Ҳазрати Умар мисол меорад, мегӯяд мурғе дидам нишаста дар бораи Тӯс, дар пеш ниҳода каллаи Кайковус. Бо калла ҳаме гуфт ки афсӯс, афсӯс, ку бонги ҷарасҳову чӣ шуд нолаи кӯс. Мурғ бо ин калла чӣ мегуфт? Бо ин каллаи шоҳ Кайковус чӣ мегуфт? Куҷо шуд он бонги ҷарасҳо? Куҷо шуд он нағмаву нағомотут? Куҷо шуд он такаббуронае ки ту дар роҳ мерафтӣ? Куҷо шуд он нағмаҳое ки ту мардуми оддиро дар қасрат роҳ намедодӣ? Куҷо шуд? Имрӯз ту хӯроки ман шудӣ, мегӯяд. Бибин, ино ҳамаш чӣ ҳастанд? Ино ҳамагӣ ино барои ибратанд, бародарои азизу гиромӣ. Худо раҳмат кунад Умари Хайём. Шумо бародарои азиз ба Умари Хайём бисёр таваҷҷӯҳ дошта бошед. Умари Хайём бисёр мисраҳои ибратомез барои ҳама тоифа мегӯяд. Он қаср ки Баҳром дар ӯ ҷом гирифт, Баҳрома медонем, инам яке аз подшоҳое ҳастанд, ҳамин қадаре ки аз бехудо гузаштанд, худоро нашинохтанд. Он қаср ки Баҳром дар ӯ ҷом гирифт, мегӯяд он қасри Баҳрома ман барои шумо дар мисраҳои шеърин гунҷоиш намедиҳад ки васф кунам чӣ гуна қаср дошт. Дар он дохил ӯ ҷом мебардошт, ӯ май менӯшид, ӯ нағмаву нағомот мекард. Он қаср ки Баҳром дар ӯ ҷом гирифт, оҳу бача карду рӯба ором гирифт. Он қаср мегӯяд аз сари Баҳром чӣ шуд? Дур шуд. Ин қасре ки Баҳром дар унҷа ифтихор мекард, унҷа дар нағмаву нағомот мекард, оқибат хонаи оҳу шуд. Оқибат рӯбаҳо дар он дохил рафта чикор карданд? Элча мегузоштанд, бача мекарданд. Инам барои мо шумо чӣ ҳаст? Ин мисраҳои ҳазрат ҳамагиш ибрат ҳастанд. Додарои азизу гиромӣ, ҳазрати Умар тавозуша ман барои он барои шумо баён дорам ки моҳо ибрат гирем, моҳо гӯем ки одами хоксор бошем, оддӣ бошем, ҳар чӣ додааст шукр ба сӯи Худо кунем. Дар баробари ин такаббуриро мо шумо барои худ ҳеҷ вақт ихтиёр накунем. Худо чӣ гуфт дар сураи Исро? Вала тамши фил арзи мараҳа. Ҳар чӣ дорӣ надорӣ болои замини Худо да, боло зери осмони Худо да инқадар такаббурона роҳ нагард. Бибин дар давомаш чӣ гуфт? Гуфт лан тахриқа аларза ва лан таблуға алҷибала тула. Э бандаи Худо гуфт, э бандаи оҷиз, ту бо ин роҳгардиҳои такаббуронае ки дар рӯи замин дорӣ, лан тахриқа аларз, қасам ба азаматим замини маро ту шикоф карда наметавонӣ. Ва лан таблуға алҷибала тула. Ҳарчи агар гарданта баландам ки кунӣ, Худо мегӯяд баробари ин кӯҳҳои баланди ман ту баробар шуда наметавонӣ. На ту аз кӯҳ бузургӣ, на аз замин да сахттар ҳастӣ. Дар болои замин мисли ҳазрати Умар роҳ бигард, мисли ҳазрати Умар хоксор бош. Вақте ҳазрати Абубакр разияллоҳу анҳу тахти шоҳиро тарк карданд, бародарои азиз, вақте ки ҳазрат 2 солу 2 моҳе ки курсии хилофата зинат бахшиданд, вақте ҷона ба ҳақ таслим карданд, ҳазрати Умар болои минбар хост баромад, ҷое ки ҳазрати Абубакр менишаст. Омад дар ҷое ки ҳазрати Абубакр менишаст, он ҷоя барои худ ихтиёр накард, дар ҷои қадами Абубакр нишаст. Мардум гуфтанд, Умар гуфтанд, ҷои нишаст болотар аст, инҷа ҷои қадами ҳазрати Абубакр буд, шумо инҷаро ихтиёр кардед. Гуфт бародарои азиз, гуфт агар гуфт шарафу баракоти پای حضرت عمر، پای حضرت ابوبکر برای عمر رسد، همینش برای من کفایت میکند. گفت من لایق نیستم که در جای ابوبکر نشستن، من برای خود اونجا را اختیار کنم. این از خاکساری حضرت عمر رضی الله عنه بود. بار شب حضرت عادت داشتن شبها در کوچه ها میگشتند، کوچه ها را تا سحر هر یک کوچه را نظر میکردند، از هر خانه نظر میکردند کنی در کوچه ها در شهر چی آوازه ها باشد، کدام بنده های خدا безобита ҳастанд, нороҳат ҳастанд, ночиз ҳастанд, нодор ҳастанд, аз кӯчаҳо сайру саёҳат мекард, мегашт, нигоҳ мекард. Боре мегӯяд назди як хайма омадан, назди хаймае омадан, нигоҳ кардан як марди араб назди хайма нишаста аст, хеле ғамгин аст. Ҳазрати Умар омадан дар паҳлӯи ин марди араб нишастанд, дарҳол аҳволпурсӣ кардан гирифтанд. Шумо беруни хайма ҳастед, вориди хайма дохил намешавед, шумо кӣ ҳастед? Вақте дар ҳамин ҳолати пурсон буд, мегӯяд ки аз дохили хайма мегӯяд нолиши зан омад, нолиши зан баланд шуд. Ҳазрати Умар гуфтанд ай бандаи Худо, дар дохил овози зан аст. Гуфт кори ту ба он набошад. Гуфт ин зан зани ман аст, дар ҳолати таваллуд аст. Гуфт алҳол барои ман яке аз неъматҳои Худо ки фарзанд аст, ба қудрати Парвардигор алҳол бояд таваллуд мекунад. Ҳазрати Умар вақте ина шуниданд, дарҳол ба хонаи худ омаданд. Он замон Умми Гулсум дар дасташон буд. Шумо медонед Умми Гулсум кист? Духтари Ҳазрати Алӣ буданд. Духтари Ҳазрати Алӣ дар дасти Ҳазрати Умар буданд. Ҳазрати Умар бо зами он ки хусури пайғамбари Худо буд, Ҳафсаи духтаршон дар дасти Расули Акрам буд, бо зами ин домоди Ҳазрати Алӣ буданд. Умми Гулсум дар дасти Ҳазрати Умар буданд. Аҷиб буд, як вақте ки хостгорӣ рафтанд ба хонаи Ҳазрати Алӣ, Умми Гулсума хост ки дар никоҳи худ дарорад. Умми Гулсум гуфт ки ман дар никоҳи Умар намедароям. Гуфтанд чаро намедароӣ? Гуфт хӯроке ки Умар мехӯрад ман хӯрда наметавонам. Дар ҳолати хилофат ҳазрат ноне мехӯрд ки бояд равған надошта бошад. Агар ноне ки равған медошт, мегуфт ин ду хӯрок мешавад. Ман ҳеҷ гоҳ надидам пайғамбари Худо ду хӯрок хӯрда бошанд. Ҳол имрӯз дар мардуми ма ва шумо он қадар исроф бисёр шудааст ки ду хӯрок як тараф, се хӯроку чор хӯроку панҷ хӯрок мепазем. Инам аз ҷумлаи суннатҳои пайғамбари Худо нест. Ҳазрати Умар гуфтанд ман медидам пайғамбари Худоро вақте ду хӯрок дар пеш меоварданд, як хӯрока мехӯрд, хӯроки дигарро ба камбағалҳо медод, худаш ҳеҷ вақт тановул намекард. Ҳазрати Умарам ноне ки равған медошт, мегуфт ин аз ду хӯрок иборат аст, ҳам орд аст, ҳам равған аст, ва тановул намекард. Умми Гулсум ба хотире ки хӯроки Умар хӯроки сахт аст, хӯроке ҳаст ки хӯрдани вай қин аст, гуфт дар никоҳи ӯ намедароям. Лекин оҳиста оҳиста хулоса гӯем дар никоҳи ҳазрати Умар даромаданд. Омад дасти зани худа гирифт. Бубинед киҳо ин корро анҷом дода метавонанд. Дар як қисми шаб оилаша гирифт, вориди хайма кард. Омад гуфт ин зани ман аст, мумкин аст ки вориди ҳамин хаймаи шумо шавад то ки як кӯмаке барои оилаи ту расонад. Гуфтанд майлаш, гуфтанд мо розӣ ҳастем. Вақте ки зан даромад, баъд як муддате мегӯяд садои як садои кӯдак, садои тифл аз дохили хайма баланд шуд. Умми Гулсум аз дохили хайма садо дод: я амиралмуъминин, садо дод: эй амиралмуъминин. Бо ин рафиқи паҳлӯи худ муждаде ки зани ӯ бача таваллуд карданд. Ин мард вақте садои амиралмуъминина шунид, дигар нороҳат шуд, тарси вуҷуди ӯро фаро гирифт ки ин шахсе дар паҳлӯи ман нишаста амиралмуъминин Умар ҳаст, то ҳол вая намешиносад. Ҳазрати Умар гуфтанд бародари азиз, гуфтанд ҳеҷ тарсу ваҳме шуморо гуфт фаро нагирад, балки ман барои шумо чунон насиҳат мекунам. Вақте саҳар рӯз шуд, ба назди ҳуҷраи ман биё, ман барои ин фарзанди ту гаҳворапулӣ, кӯмакпулӣ ҷудо мекунам ва барои худи ту ҳам ягон маблағе ҷудо мекунам. Ин аз тавозуъҳои ҳазрати Умар аст. Ҳазрати Аббос мегӯяд, Худо раҳмат кунад, разияллоҳу анҳумо, ибни Аббос мегӯяд, Абдуллоҳ мегӯяд: قال رسول الله صلی الله علیه وسلم یقول الله جل وعلا. خدا چی گفته بود است؟ خداوند چی میگوید؟ الکبریاء ردائه والعظمة ازاره فمن نازعني واحدا منهما القیته فی النار. ببین پروردگار گفته بوده است کبر کردن ردای من است، رویمال من است، بزرگی ایزار من است. اگر کدام از بندگان من نابسته کیهای نباشد، اگر کبر را، شرف و بزرگی را برای خود اختیار کردند، در بین بندگان خدا خاکسار و عادی نشدند، القیته فی النار. خدا گفت در روز قیامت این گونه بنده بنده ای هست که از بلندترین آتش دوزخ او را به قعرترین دوزخ میپرتاند. اگر کدام بنده ای که در دنیا برای خود تکبری میورزد، برای خود شرف و بزرگی میورزد و بنده های خدا را حقیر و بنده های خدا را ناچیز میشمارد، اصلت از قطر منی لایق تو نیست منی. حضرت مولوی میگه اصلت از قطر منی لایق تو نیست منی. ببین من منی ها پیشه شیطان بود، هر کی خود را کم زند مرد آن بود. صاحب چهار کتاب میگوید، حضرت مولوی میگوید آخر اصل تو منی بود، از این خاطر تو را من منی نمیزیبد. اصلت از قطر منی لایق تو نیست منی، از راه بول شدی کبر و منی ها چی کنی؟ ببین از راه بول شدی کبر و منی ها چی کنی؟ در دیگر شاعرهای ما و شما در باره تکبرانم عجیب مصرع‌های زیبای ایجاد کردند. و این بود از تواضعهای حضرت عمر رضی الله تعالی عنه که بار حضرت از خانه بیرون شدند، به ناگاه میگوید در خانه صدای گریه بود، صدای گریه بود. وارد خانه شدند، نگاه کردن یک مادر همراه فرزندان خود و این فرزندها در پیش مادر گریه دارند و نزد فرزندها یک دیگ گذاشته شده است که دیگ می جوشید. حضرت عمر گفتند این کودک ها بهر چی می گریند؟ گفت اینها گرسنه ماندند، اینا چیزی نیست که برای اینها ما از غذا تأمین کنیم. گفت در دیگ چی داری؟ گفت در دیگ یک مقدار آب هست می جوشد. برای فرزندها یک تسلی دل گفته ایستادم که الحال خوراک میپزد، الحال خوراک میپزد، شاید که مانده شوند خوابشان برد. حضرت عمر میگوید خیلی ناراحت شدن، همراه غلام خود اسلم بودند، آمدن میگوید به بیت المال یک مقدار آرد و یک مقدار روغن و یک مقدار خرما و یک مقدار مبلغ و یک مقدار لباس گرفتن و در یک قابچه گویم انداختن و برای غلام خود اسلم گفت اینا بردار در پشت من گذار. گفت اسلم گفتن، عمر گفتن خوب میشد که اگر اینا در پشت من میگذاشتی تا که من میبردم. گفت اسلم گفت این احوالی که در رعیت من است و من در قیامت از مسئولیت این مردم پرسیده میشوم، از این خاطر میخواهم آن چیزی که کمبوده که در مردم من است آنها را همگی با بار پشت خود با دست خود انجام دهم. میگوید برداشتن آمدن به خانه این مادر آمدن. حضرت عمر میگوید خود میگوید در این دیگ میگوید خوراک میپخت، از بس که ریشی خیلی کلان داشتن زیر این دیگ میگوید آتش می افروختن، پوف می زدن. اصلا غلامش حکایه میکند که من می دیدم که از زیر هر یک تار ریش حضرت عمر دود می برآمد، لکن حضرت همونجا نشسته و این خوراک پخته کردند و برای این فرزندها دادن. وقتی فرزندها میگوید خوردن سیر شدن، یک تبسم و خنده وقتی این فرزندها را فرا گرفت، حضرت عمر میگوید این خانه را ترک کردند. گفتند اگر این کودک ها در چهرهشان تبسم پیدا نمیشد قسم به خدا از این خانه من بیرون نمیشدم. یعنی زمانی که من اینها را گریان دیدم مسئولیت من همین است که باید که اونها را من خندان کنم. این بود از آن تواضع هایی که حضرت عمر رضی الله تعالی عنه داشتند. یعنی این چنین گویم خاکساری ها و کارهای عادی که حضرت عمر داشتن خیلی زیاد است. من اینجا صحبت خود من خاتمه می بخشم به خاطر که یک اعلان است.